اولین بار که سحر جان می‌خواد یک بسراق جور کنه دیگه. خدا خیر پیش کنه که آخر شی این بسراق میشه یک دم. ما زور خم جور نمی‌تونیم، زور خم بسراق چیز. این رقم هسته؟ عزیزا، میتر که مینگرین درم لباس جمع مونم، آمادگی رفتن استه. رفتن؟ آ دیگه، می‌خواییم. کجا بخیر؟ دیگه رفتن، دوستا بلده شی سورپرایز باشه. دیگه این دوستا بخش باره یا چیزی جای دیگه بردنی نیه. گردیم خدی سحر جان گفتیم آماده کنیم، خودگون از مون استفاده کنیم، ها؟ آ دیگه. بخش باره میرم، کس بخش باره قبول نمیشه. اختک دی دوستا، امیخوام تا بالا جوش کردین. وای، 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 وای. خیلی قشنگه، نه؟ دیگه رقم شد. سحر. جانم. چه کار نی جیگر؟ کار از مثلا معلومش نیه. معلوم نیه؟ آ دیگه، تو ویدیو می‌گیری؟ چرا؟ اول یک سلام کنیم ده دوستا. دوستای نازنین، سلام، وقتتان بخیر. آرزو می‌کنم حال همه شما خوب باشه و خوش آمدید در یکی از ویدیوهای چیز خیلی از میشه مهدی؟ بی سر و ته، ها؟ آره. دیگه عزیزا، میتر که مینگرین درم لباس جمع مونم، آمادگی رفتن استه. رفتن؟ آ دیگه، می‌خواییم. کجا بخیر؟ دیگه رفتن، دوستا بلده شی سورپرایز باشه. اما مطمئنم سورپرایز میشم دوباره. دیگه یال یار درو جمع مونم. دیگه می‌خوایی بسراق پخته کنیم امروز. آها. دیگه زیدی شمو تا آخر از برنامه همراه از مو باشین. دیگه سیل کن که مو چه کارا مونی. بسراق هم اونا گفتنم نه، اولین باره که می‌خوایی پخته کنی، باش که پخته می‌تونی یا نه. بله دیگه عزیزا، ما هم یک سلام کنم بلده شم دیگه. سلام بلده کل شما عزیزا برسه. انشالله که همه شما عزیزا سالم و صحتمند باشین. از هر جایی که بیننده از این ویدیو از ما و سحر جان هستین، اوقات شم خوش باشه و زندگی به کام دلتان باشه عزیزا. دیگه امو رقم سحر جان گفتک یک سفر غیر منتظره پیش رو داریم ما و سحر جان. آره دیگه. دیگه ببینیم که کجا می‌رسیم؟ کجا می‌رسیم آخرش. دیگه از ما و سحر جان هیچ معلوم نیه عزیزا. یک مدت یک جاییم، یک مدت یک جاییم، مثل کوگی بار دیگه. آره دیگه، باشه. آره دیگه. دیگه سحر جان هم لباسا رو جمع مونه عزیزا. دیگه بعد از این ویدیو نی بسراق پختک دو یا جیگر یا خجور. دیگه حتما بیننده باشین عزیزا. دیگه دوستتان داریم. لایک و کامنت، سابسکرایب حتما حتما بزنید. قشنگ زولم نی؟ خب. این دفعه دوستان لباسا جمع کردیم، همدیم که بسراق را جور کنیم. اولین دفعه کردیم بسراق پختنی، شوق بسراق دیگه. آ دیگه دوستای عزیز، اولین بار که سحر جان می‌خواد یک بسراق جور کنه. دیگه خدا خیر پیش کنه که آخر شی این بسراق میشه یک دم. ما زور خم جور نمی‌تونیم، زور خم بسراق چیز. این رقم هسته؟ ما دیگه ده سبک از خود خو جور می‌کنم. سبک از خود خو؟ تو ده سبک از خود خو بیتنیم سیه. از یک طرف خیلی سرصدای دوستا، در منزل از ما کلا سرصدای، اصلا ویدیو نمیشه بگیری. تلویزیون هم نموتر. نفس زولا یاد کردم دوستا. خب. اگر چه این کلکیجه هست، ولی خوبه. سحر. کجا رساندی جیگر؟ یه دوستای عزیز، سحر جان سی کین. یش خیلی نازک شده دوستا، یش توجه نکن دیگه. این ده ای روش خجوری و بسواق آمدنه. وای خدا. دیگه دوستا، مو از دیگه ایش بلد نی دیگه متاسفانه. همیش که بلدی هم خیلی غلیظ، نه؟ آره دیگه، ای دوستا بخشباره یا چیزی جای دیگه بردنی نیه. دیگه آوردیم خدی سحر جان گفتیم آماده کنیم، خودگون از مو استفاده کنیم، ها؟ آه دیگه. بخشباره میرن، کس بخشباره قبول نکنه دیگه. قبول ننه؟ بخشباره دیگه چیزه. بخشباره میگه چه موگه، ازو پختن موبره ده خانه. مهدی روغن تو مسته دارم. دیگه همون کار از ما زیاده دوستای عزیز. امروز بعد از ظهر شونه یا صبح شونه رایی دیگه. شما عزیزم سر کین، قد ازم باشین. بله دیگه دوستای عزیز، امروز یا امروز موریم یا فردا صبح. یا. عزیزای دل، مهدی سی کین چقدر زحمت می‌کشه. درو پختم نه دیگه. زحمت کشه. یه اینی رقم پخته کدی دوستا. همین رقم تا بالا جوش کدین. وای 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 وای. خیلی قشنگه نه؟ دیگه رقم شی دوستا مو بلد نی دیگه. خیره، خوردنی و بردنی میشه تو. همی رقم امده دیگه. او قس خوب شی نمده دیگه دوستا. اگه نیه یک کارخانه خجورپزی را بندازین دیگه. آه. شر دیگه دوستا باید مشتری شونه. قد ازی تر خجور خو دیگه. آه دیگه دوستای عزیز، در کامنت ها بگین اگر مشتری موجود، ما و سحر جان یک کارخانه خجورپزی دیگه، خوب ایته شیک و مجلل و خوشمزه دیگه. دیگه دوستا، اگه تا اینجا ویدیو را تماش مثال کردین، هر سوژه، هر رقم ویدیو که خوش دارین در کامنت بگین. چالشی باشه، اذیت باشه، کمره مخفی باشه، آشپزی باشه، بگین مو باز می‌گیری. دیگه جوابی نه سر از مو. آه دیگه. بله دیگه دوستای عزیز، ویدیو رو که می‌بینین حتما نظریات خور بگین بلد از ما و سحر جان، کم و کاستی اگر دره ویدیو. آه. یک انگیزه، یک امیدواری بلد از ما و سحر جان بیدین که ما و سحر جان دمی راه دیگه با انرژی باشیم، با انگیزه باشیم دیگه، بتونیم ویدیوهای تهیه کنیم که شما عزیزا لذت ببرین، خوشم بایه. اگر دوستا میشه تجدید خاطرات شونه بلده شما عزیزا. میگم دوستا همیشه کامنت های مثبت میدین، نه؟ چی در واتساپ. دست ازو عزیزا درد نکنه که واقعا خیلی لطفا بوده. آره. ولی یک تعداد کمی از دوستا که هست ویدیو رو می‌بینه کدام واکنش نداره. یعنی در آخر ما و سحر جان نمی‌فهمیم که ویدیو خوش شی امده یا بد شی امده. او رقم خیلیه دیگه جیگر. نمیشه که کلا 3000 نفر سلنی، 3000 نفر باید واکنش نشان بده. نه، در حد معمول هم نیه. ها دیگه عزیزا، از لاله خو قد آقه حمایت کن که آقای لاله ایسکار نه؟ یا آقای لاله انشالله در یک جای برسه، در یک نتیجه مثبت برسه. بله. یعنی می تر زحمتکش لاله درین دیگه. لاله خو واقعا خیلی زحمت کشه، نیه جیگر؟ خیلی. دوستام شناخته دیگه. آشپزی هم خوبه نگفتن. دوستا کشته تخم‌پز را روی چیز اشته، روی گاز اشته، آوش را خشک کده، از او دم تر داغ. مار میگه بیگر منه زیر روغن بید ماره. ما هم که گرفتم دیگه، کم بود دست ما مونجی بیچسپه. آشپزی نمی روشی هست، خو جیگر؟ آره. باید یک خاطره شاگرد آشپز دیشته شه از آشپز. خب. خب دیگه فعلا دوستای عزیز قد ازمو باشین. جیگر. جان. چیز کار حالی؟ یار دیگه بسراق ازمو دوستای عزیز پخته شد. چیز نه. بسراق نشان بدید دوستا. دوستا، بسراق نشان دادنیم نیه اگرچه یعنی تا. اینمی دیگه دوستای عزیز در توان از ما و سحر جان بوده. پختک دیمه. پختک دیم، ولی واقعا خیلی خوشمزه یه. دوستا، مزهش خیلی خوشه ولی رنگ و روح نداره دیگه. دلم چای کنی، چای بخورم دیگه، جای دوستان خالی. آره دیگه عزیزا، خیلی کار به ما بیدم دیگه. بعدش نمیار جمع کنی، خانم خیلی برم ریخته. بله دیگه دوستای عزیز، خانه مانه رو جمع کنیم دیگه، خجور رم بخیر بستنیم دیگه، آمادگی رفتن هسته دیگه. اینمی چای را بخوریم قدی خجور و حرکت کنیم دیگه جیگر. دیگه خانه از ما و سحر جان یک ذره به هم ریخته عزیزا، به مو خاطر د آشپزخانه ویدیو گرفته بلدی شما عزیزا. دیگه دوستای عزیز، اینمی گل دختر یگان گفتنی اگر داره بلدی شما لطف کنه. دیگه عزیزای دل. همون نظرم خیلی صدا میده جیگر. ویدیو را لایک کن. دیگه چینل سابسکرایب کن. خیلی ممنون که قد ازمو هستین و ویدیوهای ازمو تماشا نین. دیگه تا ویدیوی بعدی، خداحافظ. خو دیگه خواست از دولت چیه؟ خواست از دولت پول بدیم. پول بدیه؟ پول افغانی بدیه یا ریال؟ افغانی، ریال چیز کنی؟ افغانی باز اینجی به درد نمخوره جیگر. بریم افغانستان. افغانستان؟ خو دیگه چی تقاضا داری از دولت؟ دیگه هیچ دیگه. هیچ تقاضا. مسخره نکن دیگه، جیرم قطع. کنو دولت گفته که توجه مونیم ده تقاضای شما. خداحافظ. خداحافظ. بله دیگه دوستای عزیز، سحر جان یک ذره اذیت کدم دیگه. دوستیتان داریم، تا ویدیوی بعدی رو منتظر از ما و سحر جان باشین. الله یار و نگهدارتان.